اج اساں جناب جائی رہے ہاں شادی آ بروٹھیاں نے مقام پر۔ شادیاں تے ہارون صاحب بھی تیار ہوئی تے آئی ہے۔ بسم اللہ بھائی۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے۔ السلام علیکم ناظرین، امید کرنے کہ سارے بہن بھرا ٹھیک ٹھاک ہوسو اور خیریت نال ہوسو۔ اج اساں جناب جائی رہے ہاں شادی آ بروٹھیاں نے مقام پر، شادی کھانے جاساں۔ اور ساڑے بھائی زبیر تکو تیاری کروائی رہے، اور بھائی ناصر صاحب بھی بیٹھے ہوئے، انشاءاللہ وہ بھی تیار ہوسن۔ تے بھائی ظفر اور سارے بندے تیار کرنے جناب، مکی بھی کنگا شنگا مارسو صحیح زبردست قسم، ٹھیک ہے۔ تے شادی کھانے جاساں، حافظ معین اور کیمرے نے پیچھے ہے، اے وی جسن ساڑے نال۔ تے جساں بروٹھیاں نے مقام پر، اتھا کھاساں شادی، نال تھوڑا سا تساں کی ویو کراساں روڈے نا۔ اس دی بعد ساڑے جڑے اکثر بھین بھرا باہرے ملکاں چ ہونے، انہاں کی یہ ہونا کہ جڑی کوئی شادی ہونی ہونی ہے نا، اس شادی نی تھوڑی بہت ویڈیو انہاں نال شیئر ہو جانی، کیونکہ اس نال انہاں کی بھی یہ فائدہ ہو جانا کہ انہاں نی پارٹیسپیشن بھی وچ ہوئی جانی ہے۔ اور ساڑے جڑے بھین بھرا جڑے اتھا اچھی خاص کر شادیاں کرنے تے انہاں نی بھی ایک ہلکی پھلکی یادگار ہوئی جانی۔ تے ہن اس قسم سو ساڑی ویڈیو نے نال نال دسو، اگاں تساں کی دساں تھوڑے تھوڑے کلپس تے انشاءاللہ گپ شپ ہوسی، ہور بھی سنگی ساتھی سن، تے پھر نال نال تساں سارا کچھ دسنا دیساں۔ شادی نیاں تیاریاں عروج پر ہیاں تے ہارون صاحب بھی تیار ہوئی تے آئی ہے۔ بسم اللہ بھائی ہارون آئی گئے ہو۔ اے بھائی توصیف ہور بھی آئی ہے۔ ہاں جی توصیف صاحب آئی گئے ہو تساں بھی۔ بسم اللہ جناب، ماشاءاللہ جی، خوبصورت تیار ہوئی تے آئے جڑے اے بھی۔ ماشاءاللہ۔ اج تیاریاں تکو نا زبردست ہی ہیں۔ موٹر سائیکل ہے ہن کھلتے ہوئے۔ ہن موٹر سائیکلاں نے مالک اچھن تے پھر جلیا بلے ملے۔ دو موٹر سائیکل جائی رہے اگے۔ رفاقت صاحب گڈی کی ہے۔ تے بھائی زبیر ہور موٹر سائیکل ہی مار لے، کک تے اساں نا موٹر سائیکل۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے، سر رکھ کے ستی راواں، سجنا دی باں ہووے۔ اپنا گراں ہووے، توتاں دی چھاں ہووے، سر رکھ کے ستی راواں، سجنا دی باں ہووے۔ اپنا گراں ہووے ہو۔ جگ تو ہے سوہنا میرا نکا جیا ڈھولے، طوطے تو مٹھیاں مٹھیاں بولیاں بولے، طوطے تو مٹھیاں مٹھیاں بولیاں بولے۔ بنیاں تے لالی ہووے، کوٹھے تے کاں ہووے، سر رکھ کے ستی رواں، سجنا دی باں۔ سیک تے ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ الحمدللہ جناب۔ تو کیسے تکے تیار ہوئی رہے اتھاں نے کوئلے، ٹھیک ہے نا جی؟ بہت بے زبردست۔ بس یہ پیٹ نی خاطر ہی سارا کچھ۔ اور تکی سکنے ہو کہ ماشاءاللہ بہت بڑی تعداد تکا انہاں تیار کیتا ہوا۔ اور روٹیاں بنانے نا اس طرح کم ٹھڈا اس وجہ تے ہویا وا کہ اسا کافی زیادہ ٹائم ہوئی گیا، چونکہ اساں تھوڑے جے لیٹ ہوئی گیا، لیکن اساں آخیا اس کی ویو لازمی کرائی چھوڑاں۔ گراں نیاں جیڑیاں شادیاں ہونیاں، اس وچ مزے ایہہ ہونے سارے۔ اج مس کرنے پے آں بھائی شمروز ہوراں کی۔ کیا آخنے ہو کہ ساڑے بہت اچھے دوست وی سے، تے ہن یقینی طور ویڈیو تکنے ہوسن۔ بھائی شمروز، تساں بہت بہت مبارکاں۔ ویڈیو اس طرح بنانے آں کہ تساں نی شرکت نال ہوئی جائے۔ تے بہرحال چلو جی، بہت شکریہ، جزاک اللہ، تساں وی اپنے کماں کاجاں مصروف ہو۔ مختلف بندیاں نال ملنے جلنے آں، نال تساں کی تھوڑا دسنے، کیونکہ گراں نیاں شادیاں نا اصل جیڑی خوبصورتی ہونی، او ایہہ ہونی کہ گیدرنگ ہوئی جانی ہے، اور خاص کر گراں چ بندہ ایک دوے کی ٹائم وی دے کنا ملاقات ہوئی جانی ہے۔ اے خوشیاں وچ شرکت نا اور ایک دوے نال ملنے نا ایک بہانہ آ۔ بھائی اعجاز ہوراں نی شادی ہن یقین آ انہاں نے وی جلدی ہوسی۔ السلام علیکم بھائی اعجاز۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ جی، اللہ کا شکر۔ جناب، اساں ہن تساں کدوں تک خلاصو؟ بس انشاءاللہ بھائی، اے مکو نا تو پھر اگے نیکسٹ جڑا نا بالکل تیار ہے۔ بالکل جی، ماشاءاللہ جی، انشاءاللہ جی۔ اساں نے کافی بھراواں، جسا ہارون صاحب وی انٹرویو دتا سا، انہاں نی بڑی جلدی شادی ہوئی سی۔ بس انشاءاللہ تساں نی وی بہت جلدی ہوسی۔ تے جناب، کافی سارے بھرا جڑے یوٹیوب پر دینے رہے، اساں انٹرویو، انہاں نی شادیاں ہوئی گئیاں۔ اج جی تساں کی ویو کرایا جناب بروٹیاں، تے آیا شادی پر، شادی اٹینڈ کیتی اور مختلف تکے شکے، باقی چیزاں جڑیاں جڑیاں ساڑے نظراں وچ پئی سکنیاں سیاں، اساں جناب تساں کی دسیاں، فروٹ چاٹ، ہر چیز دا۔ جڑے بھین بھرا نہیں اٹینڈ کری سکے جناب، اگر ویڈیو چ کوئی پاسیبلٹی ہے تاں جناب تساں کھائی سکنے ہو۔ تے البتہ اساں نا ایہہ سا کہ چلو جڑے بھین بھرا نہیں آئے، او اتھا شرکت کری کہ ہن کافی بھراواں نال اتھا ملاقات ہوئی اور کافی بزرگاں نال ملاقات ہوئی۔ گراں محلے نیاں شادیاں نا اصل خوبصورتی ایہہ ہونی کہ ایک دوے نال ملاقات ہو جانی۔ بھائی ہارون صاحب اساں کی ٹائم دتا، اسد صاحب اساں کی ٹائم دتا، بھائی زبیر ہور سے، معین صاحب سے، انہاں سارے نا بے حد شکریہ۔ اور بھائی ہارون، 1 منٹ جناب اساں کی ٹائم دیسو۔ بھائی ہارون ہوراں کی تساں تکیا سی، اساں اگر پہلے ویڈیو، دو ویڈیو چ اساں انہاں کولوں لگاتار پوچھا سا کہ انہاں نی شادی کدوں ہوسی، اور الحمدللہ اے ازدواجی زندگی چ منسلک ہوئی ہے۔ باقاعدہ ویڈیو وی موجود ہے۔ اے ساڑے کول ویڈیو ثبوت نے طور موجود ہیاں۔ تے کیا آخنے چاہنے ہو، جنہاں نیاں شادیاں اجے نہیں ہوئیاں، انہاں نے حوالے نال کہ اگر اساں انٹرویو دین تے شادیاں ہونیاں کہ نہیں ہونیاں؟ ماڑا سارے دوستاں کی یہ مشورہ کہ انٹرویو دین تے انشاءاللہ جلد از جلد شادی ہوئی جائے۔ بالکل جی، بھائی توصیف اور مثال سنے۔ توصیف صاحب، نہیں، توصیف صاحب نسنے پے ہو تو کہو۔ توصیف صاحب نسنے پے، اس گلا کی مذاق سمجھنے۔ لڈو نہیں چکھنا چاہنے۔ اے مذاق سمجھنے ساڑی گلا کی، لیکن ترے تھی چار ایسے بندے جڑے ساڑے اس ٹائم پر انٹرویو دینے رہے اور انہاں نیاں شادیاں ہوئیاں، جس نے ساریاں دی زندہ مثال، زندہ لاش ساڑے سامنے ہی ہے۔ تے امید ہے کہ تساں کی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر کوئی کمی کوتاہی کسے جگہ رہی گئی ہوئی تاں کمنٹ کری تے لازمی دسی چھوڑا کرو۔ اگر ہور مزید کوئی چیز چیک تساں تکنا چاہنے ہو، اے وی اساں کی لازمی دسیا کرو تاکہ اساں اس چیز نی طرف وی اختیار کراں۔ تے اسے نال چاہساں ویڈیو نی اجازت ہے، اللہ سوہنے حوالے۔